Hazrat Umar Faruk radiyallahu ta'ala nu gay shahid masjid mans katmas fajr namaz mans kya soz dushman tati biutmut yel timo namaz lo timas qirat karan sudraat korun haml baral pat rut kya tan don tim baqaid hayat tam pat guzrei kitaban mans shi likhit aasmanuk rango change tam do kya go aasmanuk rang badlo tam do badlo tam do sugo ludur kya go Look at the rang. Look at the Asmanus Kahdu. As Kaj Badlo's rang do. As Badlo and Mujub rang, as Guzre Dunyaman had the Murek, Farok Rodiola Talano. Iman Mutalikos, Irishad, for a moment Rasuli Park, Sasmo, Famosa Umar. Aftaban, now which I'm a brunch, Huka, now which is Chapatkus. Now which is Aftaban, now which Chehu, I'm a brunchka, and Yalu Samyalag. So, it's a different group. I'm not the ummati. Now, which aftab I'm going to youth. Now, which aftab I'm going to say he is going to say. Tawai Farooq, I'm not going to say if he is going to say Umar Faruq. Because I'm going to say Zabardas Rahisit Munazbat, Baiti Munazbat, Kaza Munazbat, Maqami Ibrahim, Tarif Kar Rasuli Pak Sasamu, Kamik. You go Maqami Ibrahim, you get going. Yet, but Kara is Gazan Ibrahim and Islam, Potosi Pane, Tadan to Pane wasn't one. Had the Muriparo Koros, Ishas Mutabara Kin, Jash Mutabara, Farmaka, Aruskur Nazareth, Tilchina Salan, your Majesty Kazasaparan, Kasaparan, Yeni Mutabara Jash, Farmos, Jash Mutabara, Magan Namajan, Hukumsun, Ja Hukumsun, Marhadra Kapani Rai Pish, Ja. Ayat gay nazil wat takhizu min maqam ibrahim musalla hey malwalo tawaf muklayu kanat zarakas pajo maqam ibrahim muslim munyas wahi nazil gasne munyas wahi em sahiban farmo es padau namaz zarakas katat ajib mamlu shu kun sat yitimo zabain mubarak mos kod timai alfaz gay nazil kya kya gay حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بدبختن تو بدنصیبن لوگ تمن کو نہ الزام اخ مشہور چھ اندر اندر پھولے یہ کات کیا یہ وہ یعنی گھڑنت بوز حضرت عمر فاروق کیا کم تائیں ونک فرمک سبحانک حاضر بہتان نظیم سبحانک حاضر بہتان فرمک سبحانک پروردگار سے پاک تو اب چکے بہتان نظیم یہ بہتانی آیت گئی نازل سبحانک ھذا بہتان عظیم الفاظ دیگر پروردگارن یمے نازل یمے عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایتو جی مجلس من شاسن مخلص مسلمان تھے ایمان والے تھے یت کیا شاسن ہم منافق تھے بیت کیا من چشم ناپاک آسن ازواج متراتن فرمائی تو یوڑ موسیو نیرن کے اندر کن بیو کج بیو یہ بوز ازواج متراتو تمو کیا دوست حضرت تے دیونا مجلس میں اسی نہیں کہتے کیا چھو تپن اس میں اندر کہیں حضرت میرے فاروق اس کیا عرض کرو تو چھو تپن کیا بھی ہو اندر کہیں حضور پاسوں فرمو ہم یہ حکم سن کے کیا ماشو ایت گئی نازل کیا ازواج متہراتن فرمائی اندر کہیں سبحان اللہ مجلس میں نیرو کہ مجلس میں نیرو ہاں کیا شان چھ اس پر بے چھو اولیاء کرامن نمن چھ واریہ قسم ہس کیا چھ بنا واریہ قسم بہرحال یم قسم روزن الہ یوم القیامہ یہ تس کالس دنیا اس من دیم چھ یم قسمو مان سے اک قسم ا تمن چھ ونا اصحاب تقوین کیا کتب تقوین کتب ارشاد اصحاب تقوین چھ اسن ذمہ داری اک یہ خدا ان تھمت من ذمہ داری امور دیوان انجام امور دیوان ثبوت قران پاک سمس کاتمس وا اتیناہ من ملدنا علم اک صاحب اک شو اچھا سے مس اک علم کر مت اتا علم کر مت تن صاحب سشنو تشریف موسی علیہ الصلوۃ والسلام گزاری کین دو تن صاحبن کری کام زترے تن صاحبن کری تمس کر اعتراض موسی علیہ السلام ہو قران پاک اس میں یہ مچھونا اصحاب تقویم کیا اصحاب
یہ قسم اخ سوال یہ تہ آنا پہ میجر ایس پی کس کس آنا یہ تے اخ جماعت فرمو ات جماعت سر خیل کیا امتس تمیک زیٹ عمر فاروق رضی اللہ تعالیٰ تمیک زیٹ کس تم خطبہ دون جمعہ دہ کیا اچھا کر خطبس من بروٹ کن نماز کم مدانی لشکر ما خطبس درمیان کیا ارے خطبہ تم ون جنت آ فرما جہنم آ فرما کن حلال حرام کیا فرمان بہرحال خطبہ دن خطبس دوران فرمک یا ساری تل جبل یا ساری تل جبل یا ساری تل جبل ات خطبہ چھ واقعی ات خطبہ امی مانے جب ساری کیا فورن کھس پہاڑس کن کوکن کھس فورن کھس ام پہ پوڑ بی خطبہ کیا پوڑک پوڑک خطبہ نمازا ومازا مکلے لکھ مت رائنس دس حضرت یا یا ساری تل جبل یا ساری تل ساری کت جبل کت جبل گو پہاڑ فرموک اصل وجوہات یہ کہ حضرت ساری ونکس کمانڈر کیا لشکر تم فلان جنگس من ونکس لڑن دشمن ست تمس ضروری پہاڑس کن کھسن کیا پہاڑ بن تمس پت کن دھوک کیا بنس تم اکی سائڈ پہ دفاع کرن تمس کور تمس دم کر تمس دم اور یل حضرت ساری واپس آو زین تم یل سوری تتچ کہانی ون دس لاسٹس کیا کر دم لاسٹس آئی آواز عمر فاروق سنس کم سنس چت مے چھ ہٹے وسان چت مے چھ ہٹے وسان فرمو کہ آواز آئی لاسٹس تو ساری مے پرزنو آواز جبلس کھس کت کھس پہاڑس کن کھس البتہ موبائلس پہ یقین چیت میتھ اور کیا کیا واٹس اپ کیا واٹس اپس پہ یقین اہن حض آ عرفات کس مدانس من ٹوٹ مے لگوس فون مے لگوس تم ہوم تک جبل رحمت یل آز انسان یتچ آواز واتن کت ساس بجن میلن پہ پروردگار امی موبائل محتاج امی ور ہکنا بوزن سہ مصر گو فتح کیا گو مصر فتح مصرس من گورنر تم لوک خط حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خط کیا لکھن السلام علیکم یا امیر المومنین حضرت یتک لوک پریت وری سونتس من لڑکی اخ مان تو مل ہوان لڑکی اخ انہرش مہرنی پہ سجاون پہ دن دار دریائے نیلس من کت من دریائے نیلس من تو تم سب کیا گا تم سور ورس دریائے نیلس آب روزان برقرار ان تجربہ اگر ہمو تور تیل دریائے نیل خوشک گا کیا گا آب چھ کم گا تمیک اثر پی سرس مصرس پہ یل آب برابر ووت کھاس تو پھل کت کٹ نی گھنا کمی تو حضرت ون تو اس کیا حکم سیود کتھا سما فرمایو نیون کان لڑکی یہ بنو مہرنی پہ دین دار کت تمہ دے ون ہوں یہ کرت کی امیر المومنس سوزو خط تاریخی واقعہ مضبوط سبحان اللہ ام صاحب جلال کیا کر کم ام لوگ خط کیا سلام علام کی سیودی خط یہ خط عمر فاروق کی جانب سے کس کی جانب سے کا سوزن دریائے نیلس کمس کمس دریائے نیلس عبارت چھ سر یاد کی اے دریائے نیل عمر فاروق سن خط چھ اگر چھ پانے پکن چھ کیا پکن چھ تان اسن چھ ضرورت گس پاک پاک تیا ما پاک پاک تیا ایتنے آب یا ماتی دن یار خدا سوال اگر چھ کان پکناون چھ کیا بس چھ تمس درخواست لکھن ربس سہ پکن نہیں کیا فرما نیرو گھو یہ ترو دریائے نیلس مس کت مرو گئی ترو دریائے نیلس مس کس خط یعنی آب دریاو سوزن خط آب دریاو سوزن کال ترو خط صبح اس بچس تان آب کھوتمت تمہ دم پہ یت دمس تان تس لیول بون وسان کہین یہ گو اصحاب تکوین کیا گو ات وقت آو بنیل کیا آو بنیل آو یہ اس نا جلیل زبردست کیا اس جلیل دراو نیبر کم چھ سی کورا کیا اس اخ نظر ترو ہور کن بیاکھ نظر زمینس کن
کوڑ تلن تو ترنس دب زترے کمس زمینس دبنس معنی زندگی نہیں من لوک تھا بنیل کر ہٹ روب کرنس کا کرنس خاموش کیا کر خاموش روز شود اوت یہ دو کیا تا چن تو بنیل جان ہم تو اسے درویش کیا اسا تک وین